تحكي؟ ما بدك تحكي؟ احكي. ما بدك تحكي؟ شو بدي احكي؟ احكي. Nana tu çi dikî? Ey firîk vediqetînim bi qurban. Tu mezin ve tê zanibê heva çi ye tê şîvkê. Bebekî çîçek derkeve. Bebe înşallah bi derê qurban. Her nanê xwe bixe û xew ke her. سيدي. شو لك؟ اسمي شو لك؟ شو؟ جوان. جوان جوان شو؟ جوان حسن. فكرتك جوان تبع الغاز او تبع بابور راس راس البخل. اتركوني سيدي. ليش اتركك؟ هي حزب انت ولا؟ سيدي انا مالي باي حزب. كيف كردي ومانك بالحزب ولا؟ سيدي انا مواطن كردي فل. مالي مالي مرحبا اخوكم. اهلا وسهلا كاكو. يا تشوني رندي رحاتي بكيفي. الحمد لله صالقيت شو؟ الحمد لله خدي معه امانتاوني وساكن كتشوبكن. كاكو ساعتو تاخوش خيرو خباب وودا. وباري ابرا قلت يا ايش. اريزوني يا عم اي ركدن الله. اوكي تشنوبه تمام. خوشحال كاكو. يا خدي. ابو حمزه ابو حمزه خلصنا من هالبغل الكردي روح جيب لي هالفتر. حاضر سيدي. ماله ماله. بيرن شيخ حسين. مرحبا خوكم تشوف حال دميتا. رند الحمد لله بيرن ورنا. ساعتو تاخوش لاني جام جومي هي اسكارم جومي تشكيدن. ساعتو ما فيش تاخوش. جوان كاتي حبسي واسوكم. اره والله. ان شاء الله بسلامة درك في ورا جام تدل تشاف بديكم. ان شاء الله خدش تابي بيسي. خودش تاجي راضي به. آمين. سؤالك مني ها بري تهاري يعني هفديني إسلامي و دارت زيتوني قد كان و كتا كنال جنو دخل للشباب دخل لميرا دخل ديني إسلامي دفتش تهاي. ديكم ديني اسلامتي في تشتاتنايا. ديني اسلامتي دين كي حق دين كي رنده ديني اسلامتي دبي نامش براك البريك خينه. لاني مري براكي خو خينه جي خو جهنمه. ايه دي خدا رب العالمين دبي گرک دینی اسلامتیه دین کی سلامه دین کی رنده دین کی پاکه وی هاتن آنها وعده کن هفنا نب دین اسلامتیه تمثیل دکن هفنا خود تمثیل دکن بناوی اسلامتیه وی ظلمتیه دکن خدا رب العالمین هفناش خدا دور کردن خدا رب العالمین هفنا عقوبه کردن و معنی هانا گشتن وی مجالی. والله ما زوني جي ما هندو كرتادي چوني سر الجواني من. انشالله جواني دیکم سر من ما. تا شکوی خوراک خدا رب العالمین را الحمد لله شكر جوي قضية خدا رب العالمين خدا رب العالمين ظلمتي کس قبی ناکه انشالله ای بسلامت درکوه. خدش تابي بيسي. یه وقت این امریکا تایید کنن. نو ساعت خوش يارم. خدا رب العالمين قرآن دبي بعد بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا استعينوا بالصبر والصلاة إن الله مع الصابرين. خدا صبر كبتاده خدا إن شاء الله سلامته جوان در كفي ورجمته وساعته خوش دكمن. تاجي خوش بجمو ما تو محمد جيدي بما ديجي. آمين آمين. يلا تشجرك دكمن. نو ساعت خوش. ساعت خوش، تاج خوش. هاتش زون. هی دژمنێ گەلێ مە وەرببینە ئەمکینە وەرە کتابێ گەلێ کوردە ڤەکە بخوینە. ئەم کوردن موسلیمان و زەردەشت مەسیحی و ئیزیدینە. ئەم بە هەزار ساڵە لەسەر بێ ئاخی عەردی ئەم دینە. بەسە دژمن وەرەقە کتابێ زووە زووە مەقل بینە. خلاصکردنا دەوڵەتە فلەستین سەلاحدینە. هێرۆژی ئەم بوون دژمن هەمبەر دەوڵەتە ji بۆ وە کەسی هینە. Bes e dijmin wereqa kitabê Kurda zûva zûva meqil bîne. Efrîna rengîn ne Filistîn e. Em xortê Efrînî ne, em li ser vî axê û erdî em bîne. Bes e dijmin, bes e dijmin ez ê bêjim wîn kî ne. Ne rehme û demîr, wijdan û însanetî û şeref û namûs li ba we qet nîne. Bi navê Allahu Ekber diyanetê wîn ban dikin wîn dibin em li ser heqê ne. Ti car kiştina zaroka barkirina mala. Li kitabê Quranê de diyanetê qet nîne. Wela qet nîne. Malê xaka min. Buyurun kaka. Merheba bergî. Ahla û sahla. Elhamdulillah ji Xwedê re me amanetê wan dayî. Ê nago çi? Înşaallah ê Xwedê siba heta ber ro ava ciwanê li mal be. İnşallah. Lano birna ezaz. Tişt nakiribû. Na na elhamdulillah inşallah rind e û bi Xwedê jî ez ê bimama ez mekin helakim û rehetim ez kemçikê vehesim. Saeta te xweş. Sax bî. Xwedê pêxember ji te razî be. Ser çava xwe kam. Saeta te xweş. Me ji te xêr xweşiyê de bibîne. Gule gule ma. Sax bî. Ya Xwedê. İnşallah.